السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع المفيد الأولى إعدادي دولي، صفحة 48 لا باج 48. Donc l'exercice 21. Donc comparer les nombres A et B. Donc avant de comparer les nombres, je calcule maintenant. نحسب أولا عشان نكومباري، عشان نقارن بيناتهم. Donc A est égal à donc 3 sur 5 plus 4 sur 3 fois 6 sur 20. دونك هنا ديما غنسبق في لا ريغل، كتقول لي سبق الضرب الاول. دونك هذا غادي نخليه هنا، غندير نيميراتور في نيميراتور و دينوميناتور في دينوميناتور. من بعد واحد المقامات ونختزل باش يجيني حساب ساهل. كلي نختزل. دونك 24 غنقسم على 6 وعلى 6، دونك غتعطيني 4 sur 10. دابا 10 من لي مولتيبل ديال 5 نضرب في 2 غتولي 6 ديزيام بلس 4 ديزيام هي 10 sur 10 هي 1. Très bien, ندوز دابا ل B. Donc 5 sur 2 plus 3 quart moins 1 sixième fois 1 quart. Donc بنفس الطريقة لا ريغل كتقول لي الملتيبليكاسيون دابور. دونك هادو نخليهم هنا 1 fois 1 هي 1، 6 fois 4 هي 24. تري بيان. دابا نوحد المقامات. دونك 24 هو المقام، هو الملتيبل كومان. دونك هادي فاش نضربها تولي 24، نضرب في 12. اذا انت هذا في 12، دونك غتولي 60 sur 24. هادي غنضرب في 6، حتى هادي غنضرب في 6، وهادي بطبيعة الحال نخليها كما هي. دابا ندير 60 بلس 18 هي 78 موان 1 هي 77. بطبيعة الحال غير قابلة للاختزال. دونك هنايا ملي غنبغي نقارن، دونك أ لقيتها هي شحال؟ هي 1، و بي لقيتها هي 77 على 24. دونك كنعرفو إلا كان لو نيميراتور بلو غران كو لو دينوميناتور، إلا كان البسط كبار من المقام، راه العدد الكسري كيكون كبر من 1. دونك 77 على 24، وهنايا نديرو 1 صغر من 77 على 24. ألوغ أ est inférieur. نمشيو l'exercice 22. Donc A et B sont deux nombres tels que, donc on dit A est égal à 5 sur 3 ou bien on dit 7 sur 6. Calculer M, A, T, H. Donc là on doit التعويض فقط ونحسبو. Donc on dit M, donc 3 fois A plus 2 fois B. Donc 3 fois A on déplace à 5 sur 3 ou B on déplace à 7 sur 6. هنا الضرب كنختزل غتبقى 5، وهنايا 14 sur 6 هي 5 بلس هنا نختزل ب 2 هي 7 sur 3. دابا نحسب. دونك هنايا 3 من المضاعفات لي ملتيبل ديال 1. دونك ندير هنا فوا 3 وهنا فوا 3 تولي 15 sur 3 بلس 7 sur 3 هي 22 sur 3. نمشيو ل A. Donc 8 fois A fois B, c'est-à-dire 8 fois 5 sur 3 fois 7 sur 6. Donc هنايا عندي غير الضرب. دونك ندير النيميراتور في نيميراتور في نيميراتور. دونك هنا 8 fois 5 40 40 fois 7 هي 280. وهنا 1 fois 3 fois 6 هي 18. يمكن لي نختزل sur 2. دونك هنايا غتعطيني 140 وهنا غتعطيني 9. تري بيان. نمشي ل T. دونك A moins B fois A plus B. Donc il y a 5 sur 3 moins 7 sur 6 fois 5 sur 3 plus 7 sur 6. Donc هنايا عندي 6، دونك ندير هنايا fois 2 fois 2 وهنايا fois 2 fois 2. دونك نعطيو لي 10 sur 6 هنا 7 sur 6 هنا 10 sur 6 وهنا 7 sur 6. دونك هنايا غتعطيني 3 sur 6
وهنايا 17 sur 6. دونك بالنسبة للضرب كندير البسط في البسط. دونك هنا تعطيني 51 وهنا تعطيني 36. دونك جو ديفيز باغ 3. هنا تعطيني 17 وهنا تعطيني 12. H, donc 3 sur 2 fois A moins 1 septième fois B. donc ديما نعوض A بالقيمة ديالها اللي عطاوني هي 5 على 3 وهنايا بالقيمة ديالها 7 sur 6. donc بطبيعة الحال غادي نطبقو الضرب. donc غتعطيني 15 sur 6 وهنا غتعطيني هنا نحيد 7 مع 7 غتبقى 1 sur 6. donc غادي المقام واحد ونحتفظ به ندير 15 moins 1 هي 14. je simplifie par 2 donc il y a 7 sur 3. بطبيعة الحال هذه هي par 2. bien نشوفوا l'exercice 23. donc compléter le tableau suivant. donc هذا الطابلو هذا إذا بطبيعة الحال donc عندي A هي 4 sur 3 B هي 1 sur 3 غندير هنا A plus B. donc A plus B يعني 4 sur 3 plus 1 sur 3 هي 5 sur 3. إذا كان المقام بحال بحال كنحتفظ به كنجمع البسطين. دونك الأولى تعطيني 5 sur 3. دونك نسجلو هنايا دونك 5 sur 3. مزيان. دابا A moins B يعني 4 sur 3 moins 1 sur 3. نفس الشيء إلا كان عندي المقام بحال بحال نحتفظ به. و4 ناقص 1 هي 3 راه هي 1. دونك هنايا تعطيني 1. بالنسبة للضرب 4 sur 3 fois 1 sur 3. دونك هنايا 4 في 1 4 3 في 3 9. دونك 4 على 4 sur 9. ندوزو للثانية. دونك 9 sur 2 بليس لأن A بليس B هي 3 sur 2. دونك عندي هنايا 2 بحال بحال نحتفظ به ونجمع 9 زائد 3 12. 12 على 2 راه هي 6. نقسم بحال غنقسم على 2. 6 على 1 هي 6. دونك هذه هي 6. بالنسبة للطرح دونك هنايا 2 9 moins 3 هي 6 هي 3. بالنسبة للضرب 9 sur 2 fois 3 sur 2. دونك 9 fois 3 هي 27 وهنايا تعطيني 4. دونك 27 sur 4. ندوزو لهنايا. دونك هنايا عاوتاني نفس الشيء 2 sur 3 plus 5 sur 9. دونك هنايا 9 ملي ملتيبل ديال 3. دونك ندير هنايا فوا 3 فوا 3 غتعطيني 6 sur 9 plus 5 sur 9 هي 11 sur 9. 11 sur 9. بالنسبة للطرح 2 sur 3 moins 5 sur 9. نفس الطريقة يعني الإشارة هنا اللي غتبدل ناقص. دونك غتبقى هنايا هادي بحالها وهادي بحالها. دونك 1 sur 9. بالنسبة للضرب 2 sur 3 fois 5 sur 9. donc je dois multiplier le numérateur par le numérateur تعطيني 10 وهنايا تعطيني 27. donc 10 sur 27. مزيان. ندوزو اللي موراها. دونك هنايا عندي 7 sur 6 plus 2 sur 8. دونك هنايا نقدر مثلا هنا نختزل ندير هنا ندير جو ديفيز بار 2 هي 2. دونك 1 sur 4. دابا هنايا الملتيبل هو 12 يعني هادي نضربها في جوج تولي 12 وهادي نضربها في 3 تولي 12. اذا هذا حتى هو جوج وهذا 3. دونك 14 sur 12 plus 3 sur 12 هي 17 sur 12. بالنسبة للطرح دونك نفس الشيء غتغير الإشارة. دونك نديرها ديريكت 14 sur 12 moins 3 sur 12 هي 11 sur 12. لحقاش نفس العملية نفس الأعداد كتغير الإشارة. دونك العملية درناها راه هي نفسها لأن كتغير الإشارة. بالنسبة للضرب
Donc on a 7 fois 2, 14. On a 6 fois 8, 48. Donc je simplifie par 2, 2. On a 7, alors 24. ثم الأخيرة donc 3 plus 1 quart. Donc on appelle la 1. Donc là, je multiplie par 4. 4 à tous les 12 à la 4 plus 1 sur 4. Il y a 13 sur 4. Donc 13 sur 4. بالنسبة للسوستراكسيون طرح دونك نفس الطريقة غتولي هنا ناقص دونك 11 sur 4. بالنسبة للضرب دونك 3 sur 1 fois 1 sur 4. دونك هنايا تعطيني 3 هنا 4 donc 3 quarts. Très bien, 24. Calculer et donner le résultat sous la forme d'une fraction la plus simple possible. Donc, on va simplifier ou simplifier. Donc, A, elle est 1 plus 5 sur 3 moins 4 sur 9. Donc, on a 1, le multiple commun بينات هادو هو 9. Donc, كلشي غيولي على 9. Donc, هادي غتبقى هادي fois 3 fois 3 تولي 15 sur 9 وهادي fois 9 fois 9. دونك تعطيني شحال هنا ولا 9 هنا 9 بلس 15 هي 24 24 موان 4 هي 20. بالنسبة لبي دونك 8 sur 27 fois 36 sur 15 fois 10 sur 12. هنا احسن ميثود باش منبقاوش الحساب بزاف هي التفكيك. نديرو تفكيك الجزيئات. دونك نشوف الفوق والتحت. دونك هنايا مثلا ندير 4 fois 2 هنا 4 fois 3 مزيانه 4 fois 2 وهادي 12 ندير لها 4 ولا بلاتي خلي 12 من بعد. هنايا ندير 9 fois 4 باش هادي ندير لها 9 fois 3 حيد 9 معنات مزيانه. هادي ندير لها 5 fois 2 و 15 هي 5 fois 3. دونك هنايا بقات لي هاد 12 هادي واش ندير 6 مكايناش 6 بلا ما ندير 6 في 2 ندير 4 fois 3 هي 12. دونك دابا غنحيد 9 مع 9 ونحيد 4 مع 4 5 مع 5 صافي هادشي اللي كاين. تري بيان. دونك بقات هنايا 2 fois 4 fois 2. دونك 2 fois 4 هي 8 fois 2 هي 16 وهنايا بقات 3 في 3 في 3 هي 27. نمشيو ل سي. Donc 5 sur 4 moins 1 sur 3 fois 2 sur 15 plus 4 sur 40 45. Donc هنايا غنسبق الملتيبل هو الاول اذا غنخلي هذا. دونك هنايا 1 fois 2 2 هنايا تعطيني 45 plus 4 sur 45. دونك 5 هنايا عندي 45 45. دونك خصني واحد المقامات. دونك المقام ملتيبل كومان بين 4 و 45 و 45 جو كخوا هو 90 ولا 180. دونك 90 هنا مكاينش في 4. دونك جو كخوا هو 100 هو 180. غنديرو مضاعفات 45 ومضاعفات 40 غنلقاو هو 180. دونك هادي ضربنا فاش باش تعطينا 180 نقسمو على 4 تعطينا 45. دونك هادي ضربناها في 45 حتى هذا غنضربوه في 45. دونك 5 في 5 25 جوج 28 225. هنا ضربنا في 4 حتى هنا نضربو في 4. هنا ضربنا في 4 حتى هنا نضربو في 4. هذا في 4 4 4 4. دابا 180 غندير هنا 225 ناقص 8 زائد 16. دونك هنا ناقصنا 8 تعطينا 217. 217 إلا زدنا على 16 233. مزيان. دونك هنايا غير قابل للاختزال 3 6 8. مزيان. غندوزو ل شنو عملية دابا درنا سي. دابا ندوزو ل دي 4
sur 15 fois, donc 2 sur 3 moins 11 sur 5 moins 2. Donc elle est d égale. Donc là entre parenthèses غنخلي هادشي هذا هنايا راه على واحد غنوحد المقامات. دونك كتعطيني هنايا 11 في واحد 11، 5 في جوج 10، 5 في واحد 5. هنايا ديما نخليها لي بلاتي. هنا دابا نحسب، دونك كتعطيني 1 sur 5. دابا نحسب اونتر بارونتيز اونتر لي كروشي هو الاول. هنا يمكن ليا نختزل بالمره، هنايا 3 3، دونك كتعطيني 8 على 5 صافي. وهنا نحسب، دونك 3 في 5 15، 2 في 5 10، 3 في 1 3، دونك هي 8 على 5 في 7 على 15. دونك هي 8 في 7 56، و 5 في 15 75 وغير قابل للاختزال. مزيان نشوفو دابا او. دونك 5 sur 6 moins 3 sur 4 fois 5 sur 6 3 sur 4. دونك نحسب اونتر بارونتيز هو الاول. هنايا عندي 6 وعندي 4، اذا المضاعف المشترك هو 12. اذا هنا درت فوا 2 حتى هنا فوا 2، وهنا فوا 3 حتى هنا فوا 3، حتى هنايا نفس الشيء 12. دونك درت هنا فوا 2، هنا غندير فوا 2، وهنا فوا 3 هنا فوا 3. دونك هنايا غتعطيني 1، وهنا غتعطيني 19. دونك 1 فوا 19 هي 19، وهنا 12 فوا 12 هي 144. Très bien, ندوزو لل 25. Donc calculons en détaillant et donner le résultat sous forme d'une fraction irréductible، يعني غير قابل للاختزال. خاصك تسامبليفي ما يبقاش قابل للاختزال. donc p، donc 1 moins 1 demi fois 1 moins 1 tiers, 1 moins 1 quart, moins 1 cinquième، 6e 7e حتى 8e. 6e 1 moins 1 septième ou 1 moins 1 huitième. Très bien, donc هنايا نوحدو المقامات. دونك نبحث على واحد. دونك 1 في 2 2، 1 في 1 1، 1 في 2 2. نفس الطريقة هنا 3 ناقص 1 على 3. هنايا 4 ناقص 1 على 4، لأن هنا 1 في 4 4. هنا 5 ناقص 1 على 5، هنا 6 ناقص 1 على 6، وهنا 7 ناقص 1 على 7، وهنايا 8، 1 في 8 8، 1 في 1 1 على 1 في 8 8. دونك تعطيني 1 على 2، وهنا 2 على 3، هنا 3 على 4، هنا 4 على 5، هنا 5 على 6، هنا 6 على 7، وهنا 7 على 8. دونك هنا بما اننا غادي كلشي ضرب، دونك نختزل 2 مع 2، 3 مع 3، 4 مع 4، 5 مع 5، 6 مع 6، 7 مع 7، بقى الفوق غير 1 والتحت 8. دونك 1 huitième. Très bien, on passe à l'exercice 26. Donc A et B sont deux nombres décimaux tels que, donc عندي هنايا A et B عددين عشريين. donc عندي 4 fois A plus 5 fois B est égal à 24,5. عندي A في B هي 6,100.
25. Donc montrer que 5 sur A plus 4 sur B est un nombre entier. عدد صحيح. بين أن هذا عدد صحيح. Alors 26. Donc 5 sur A plus 4 sur B. غنوحدو المقامات. Donc 5 fois B plus 4 fois A ولتحت A fois B. يعني الطريقة العادية ديال الأعداد الكسرية. مزيان. Donc 5 fois B plus 4 fois A هي هذه 5 fois B plus 4 fois A هي 24 sur virgule 5 و A fois B هي هذه 6 virgule 125. دونك هذه نديرو اما نقسمو اما نحولوهم نتخلصو من الفاصلة عشان نديرو القسمة بحال بحال. دونك نقسموهم بحال هكا نشوفو شحال غيعطونا في الريزولطا. غتعطيني 4 exact. دونك هذا سي ان نومبر entier عدد صحيح. 27. Directeur d'entreprise décide de partager une somme d'argent entre ses 4 employés. واحد الديريكتور ديال واحد شي مصنع ولا كذا غادي يقسم بارطاجي يقسم واحد لا سوم ديال الفلوس على العمال الأربعة ديالو 4 امبلوي اون فونكسيون الموظفين الأربعة اون فونكسيون دو لو روندمون دون لو طرافاي يعني كل على حساب الخدمة اللي داروا الخدمة ديالو. انسي دونك الأول عطاه ان تيير بروميي الثاني عطاه ان سانكان واحد على 5 الثالث عطاه ان سور 15 والاخراني عطاه 3000 درهم 3000 درهم. Donc pour le quatrième. La question, quelle fraction de la somme revient au quatrième employé؟ يعني شنو هو الفراكسيون العدد الكسري اللي كيمثل الاخر الكاتريام هذا. دونك هنايا شنو غنديرو؟ غنجمعو دوك الاعداد الكسريه اللي عطا لكل واحد فيهم بعدا. اذا الاول عطاه ان تيير الثاني عطاه ان سور 5 والثالث عطاه ان سور 15. دونك غنجمعوهم. دونك هذا 15 هو المولتيبل كومان نديرو هنا فوا 5 فوا 5 هنا فوا 3 فوا 3 باش يولي 15 15 15. دونك هنا غتولي 15 5 سور 15 هنا 3 سور 15 وهنا 1 سور 15. دونك هنايا 8 9 غنختازلوها غنقسمو على 3 على 3 دونك هي 3 سور 5. دونك هاد 3 سور 5 هادي ديالهم بثلاثة ديالهم بثلاثة. حنا بغينا ديال الكاتريام. اش غنديرو؟ دونك هنايا مادام 3 على 5 هو المجموع ديالهم هما 3 اذا 5 هو الكل 5 هو الكل. اذا كانت 5 على 5 هي الكل غنقصو من 3 على 5 اللي عطا الاخرين هذوك 3 وغيبقى ليا ديال الرابع. دونك 5 ناقص 3 2 على 5. دونك الاخراني عطاه 2 سانكيام 2 سور 5 هو اللي عطاه. اما هذه 3 على 5 راه المجموع ديال دوك الثلاثه الموظفين الاخرين. هذا بالنسبه لاولا. دونك بالنسبه لا دوزيام كيسيون calculer de deux façons la somme totale partagée entre les 4 employés. دونك هنايا خصنا نعرفوا لا سوم اللي قسم عليهم شحال ديال الفلوس. دونك هنايا القضيه ناخذوها من عند هذا اللي خدا 3000 درهم. اذا هو اصلا خدا 3000 درهم. شحال كتمثل 3000 درهم؟ كتمثل 2 سانكيام بمعنى الكل هو 5. لاحظوا بحال الكل 1 2 1 2 3 هما 5 القطع مثلا بحال كانوا عندنا 5 ديال القطع 1 2 منين جبنا 5 من هنايا. دونك 1 2 3 4 5 القطع. شحال خاد منهم هذا خاد منهم جوجات. شحال هاد الجوجات مثلوا لينا 3000 درهم اللي جاتو. دونك هاد جوج قطع جابوا ليه هاد جوج قطع اللي خدم جابوا ليه 3000 درهم. اذا كنا هنا درنا 5 ديال قلنا هنايا درنا 5 ديال القطع 1 2 3 4 5 لان الكل هو 5 خدا منهم جوج ها هما جوج شحال جابوا ليه 3000 درهم. اذا هاد 3000 غنقسموه على جوج باش نشوفوا كل قطعه شحال فيها. دونك هنايا نديرو 3000 غنقسموها على هاد جوج قطع باش نشوفوا كل قطعه شحال فيها. اذا هي 1500 درهم. اذا كل قطعه ب 1500 درهم. هذه ب 1500 هذه 1500 1500 1500 1500. دونك هو شحال خاد او عفوا قطعه واحده قلنا هي 1500. شحال كاينه من قطعه؟ كاينه 1 2 3 4 5. اذا نضربوها في 5 باش نعرفوا لا سوم ديال الفلوس كامله. دونك 0 0 25 7. اذا 7500 درهم هي لا سوم اللي قسم عليهم. Très bien, ندوزو ل 28. Donc observez la figure ci-contre donnée. AG هي 6 سنتيمتر. دونك AG هي هذا الضلع هذا 6 هذا 6 سنتيمتر و سي جي كيعطيو لينا A
يعني قالك من سي حتى لجي هي A. Donc la première question. Donc observez la première question. Calculer les longueurs FG et BG en fonction de A. يعني غنحسبوا هاد la longueur FG بدلالة A. Donc FG est égal غنشوفوا FG بعدا. FG هي هاد القطعة هادي شتوها القطعة هادي بوحدها. دونك هاد القطعة هادي إلا خدينا من سي حتى لجي شحال كاينة من قطعة؟ لاحظوا علامة التقيس يعني القطع متساوية. إذا من سي حتى لجي كاين 1 2 3 4 كاين 4 القطع. اف جي شحال كتمثل منهم؟ اف جي كتمثل قطعة من 4 القطع. مناش؟ من سي جي. يعني اف جي هي 1 على 1 2 3 4 على 4 من سي جي. إذا تساوي 1 sur 4 سي جي راه هي أ. دونك اف جي هي 1 على 4 أ. بالنسبة لبي جي نفس الشيء بي جي من بي حتى لجي. إذا إلا بغينا نمثلوها بسي جي لاحظوا كاينة 1 2 3 4 5 القطع. إذا 5 على 4 ديال سي جي على 4 من سي جي تساوي 5 على 4 سي جي قلنا هي أ. La deuxième question. Trouver la valeur de A sachant que l'aire ديال ABF 3 cm au carré. إذا هنايا trouver la valeur de A خصنا نقلبو على هاد A شحال كتساوي. إلا كانت l'aire المساحة ديال ABF ABF هاد المثلث هذا ABF المساحة ديالو هي 3 سنتيمتر. دونك l'aire ديال ABF هي 3 سنتيمتر au carré. مزيان. دابا غنشوفو حنا l'aire ديال هاد المساحة ديال هاد ABF كنعرفو بأن أي مثلث إلا بغيتي المساحة ديالو كدير هاد القاعدة في هاد الارتفاع أو تقسم على جوج أو هاد القاعدة في هاد الارتفاع وتقسم على جوج. هنا غناخدو المثلث ABF. إذا القاعدة هي BF شكون هو العمود عليها؟ هو AG هو العمود عليها. إذا AG هو الارتفاع على جوج تساوي 3. هذه مساحة ABF. إلا لاحظتو BF شحال فيها 1 2 3 4 راه هي سي جي حتى هي فيها 1 2 3 4 القطع متساويين. إذا BF نقدر نعوضها بسي جي AG على جوج تساوي 3. سي جي هي A و AG هي 6 على جوج تساوي 3. إذا 6 قسمنا على جوج هي 3 يعني 3A تساوي 3. إذا شنو هو العدد اللي نضربو في 3 يعطيني 3؟ هو 1. هنايا خصنا اللوجيسيال بالنسبة لا كيسيون 3 اللوجيسيال ديال الجيوجبرا. دونك هذا اللوجيسيال في البيسي. دونك غادي نديرو 29. Donc A, B et C sont des nombres décimaux tels que donc هادو عدد عشريات A و B C. A est le double de B. donc A هو الدوبل ديال B بمعنى A هو الدوبل ديال B يعني B نضربوها في جوج باش تعطينا A باش يكون A هو الدوبل ديال B. A C le triple de A يعني C هو التريبل ديال A في 3 المرات يولي C. مزيان. دابا exprimer A plus B uniquement en fonction de B يعني غنديرو A plus B ولكن en fonction de B يعني واخا تدخل النتيجة تكون فيها B راه بدلالة B هما طلبوا منا B. إذا A شحال هي جوج B و B نخلوها مثلا هي B. إذا بحال هاد A هادي نعوضوها بالقيمة ديالها جوج B و B نخلوها جوج B لازتي على B كتولي 3 B. إذا هي حسبنا A plus B بفونكسيون دو B. هذا بالنسبة للأول. الثاني exprimer A plus C en fonction de A. donc A plus C هي إذا بدلالة A إذا A نخلوها و C نعوضوها. إذا A زادت على 3 A هنا راه بحال واحد إذا هي 4 A. 3 on déduire le quotient de A plus B يعني الكوسيون هو الخارج A plus B par A plus C. donc A plus B كنا لقينا 3 B و A plus C لقينا 4 A. إذا هو هذا.
ندوزو 30. Donc, dans une résidence, un quart des locataires a une seule voiture. Donc الربع ديال هذيك الإقامة، الناس اللي ساكنين في هذيك الإقامة الربع ديالهم عنده طوموبيل وحدة. 1 sur 12 ont deux voitures. واحد على 12 منهم عندهم جوج سيارات. Et 1 sur 24 منهم، واحد على 24 عندهم كثار من جوج سيارات. Donc la question A: quelle fraction des locataires a au moins une voiture؟ دونك شنو هو العدد الكسري ديال الناس المقيمين اللي تماك اللي على الاقل عندهم سياره واحده، على الاقل عنده سياره. دونك شكون هما اللي على الاقل عندهم سياره؟ هما هادو اللي عندهم الربع عندهم وحده، وواحد على 12 عندهم جوج، وواحد على 24 عندهم اكثر من جوج. دونك غنجمعوا 1 على 4 زائد 1 على 12 زائد 1 على 24. هادو كاع عندهم سيارات، هما قلنا على الاقل عنده وحده، هادو كاع عندهم سيارات. دونك 24 هنا غنديروا فوا 2 وهنا فوا باش تولي 24 فوا 6. Donc 6 sur 24, 2 sur 24, on a 1 sur 24. Donc là, on a donc 6 plus 2, 8, plus 1, 9. Donc je simplifie par 3. Donc il y a 3 là, sur 8. La première question. La deuxième question. Donc quelle fraction des locataires n'a pas de voiture؟ دونك شنو هو العدد الكسري اللي كيمثل الناس اللي ما عندهمش سياره كاع ابدا. دونك هنايا بما ان 3 على 8 عندهم سياره على الاقل، يعني الكل هو 8، يعني 8 سيغ 8 هو الكل. نقصوا منهم دوك اللي عندهم سيارات، غيبقى ليا 5 سيغ 8. اذا الى هنا انهينا تمرين صفحه 48. شكرا على انتباهكم والسلام عليكم.